سردار بلند بخت، ہک ڳالھ یاد رکھیں، سرداری اپݨے وسدیں دے اتے رعب ڄماوݨ دا نی، پھوت ڄماوݨ دا ناں نی۔ سردار او ہوندے جیڑھا اپݨے وسدیں دی عزتیں تے انہیں دے حقوقیں دی رکھوالی کرے، جیڑھا انہیں دے حقوقیں دی رکھوالی کرے۔ تے جیڑھے اپݨے وسدیں دے حقوقیں دی تے عزتیں دی رکھوالی نہیں کر سڳدے، او سردار نہیں، مردار ہوندن، مردار۔ سرداری ناں ہے اپݨے وسدیں تے عزتیں دی رکھوالی کرݨ دا۔ تے جیڑھے اپݨے وسدیں دی عزتیں دی رکھوالی کرے، انہیں دی رکھوالی کیتے اپݨے سر کوں دار تے چڑھا ݙیوے، ہونکوں آہدن سردار۔ توں سردار نہیں، مردار ہیں، مردار۔ منشی، او منشی خبیثا، کتھاں مر ڳئیں؟ جی آکھاں سردار صاحب، جی آکھاں۔ ناں تاں میݙا ہے خمیسا، تے میں کپڑے دا بندے دا کھیسا۔ او بکواس بند کر اوئے، کھیسے دا پتر۔ اوئے اوئے، ہر ویلے کھیسے نہ کپیا کر۔ کہیں ویلے کوئی کم دی ڳالھ وی سݨ گھدا کر تے اوندے تے عمل وی کیتا کر۔ او سئیں سردار صاحب، میں کھیسے دا پتر کائنی، میں جمعے دا پتر ہاں۔ اوئے میں تیݙے کنوں تیݙے پیو دا ناں پچھے نہیں؟ او سئیں، تساں نہیں پچھیا، میݙا تاں ݙساوݨ فرض بݨدے نا، میݙا پیو ہا تاں میں ہیں دنیا تے آیا۔ اوئے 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 منشیا، اوئے توں لڑ زیادہ مرینیں تے کم گھٹ کرینیں۔ اوئے تیکوں پتہ ہے جو زمین دا کیا حال ہے؟ زمین دے چکر لینیں یا بس چھڑا ایویں آوارہ گردی کیتی ودا رہنیں؟ او سئیں سردار صاحب، میں زمین دے چکر لیندا رہنداں تے اڄ میں زمین تے ویندا پیاں، اتھاں ونڄ تے ݙیکھساں زمین کوں پاݨی وی ملے یا ترسی ہے، زمین کوں کھاد وی ملی ہے یا بکھی ہے۔ ہاں ٹھیک ہے، توں ونڄ، ساری ݙیکھ بھال کر تے اڄ جلدی آویں۔ او فکر نہ کرو سردار صاحب، میں بالکل جلدی واپس آں، کیوں جو میݙا ناں تاں ہے خمیسا، میں کپڑے دا بندے دا کھیسا۔ منشی! منشی، چٹ کے۔ اللہ خیر کرے، چھوٹا سردار اپاں کوں سݙویندا ٻیٹھے، کتھیں اپاں کوں نوکری توں فارغ نہ کر ݙیوے۔ یار توں آہدا تاں ٹھیک پئیں، چھوٹا سردار ہے ٻہوں ظالم۔ یار او کہیں دی عزت نہیں کریندا اور نہ ہی کہیں عورت دی اوندے کنوں عزت محفوظ ہے۔ ہاں یار، وݙا سردار کتنا رحم دل انسان ہے، چھوٹا سردار شیطان ہی شیطان ہے۔ چپ کر یار، دیواریں دے وی کن ہوندن، کتھیں آپاں بے موت نہ مارے ونڄوں۔ اچھا یار، دعا کرو کوئی چنڳی تھیوے۔ اوئے، اوئے میݙے ٹکر دے پلے وے۔ اوئے کݙی میݙی وی خیر کیتی ہے وے؟ سردار صاحب، اساں تساݙا ہی کھمدوں تے تساݙا ہی ڳمدوں۔ سردار صاحب، تہاݙی خیر تاں اساں ہر ویلے منگدے سے۔ اوئے، اوئے میݙا ناں شہزادہ، میں آپ شہزادہ، تے میݙے سارے اوترے کم وی شہزادیاں آلے۔ ایندے کوئی شک ہے، تساں شہزادے ہو، شہزادے۔ واہ بھائی واہ، ہݨ خوش کیتی۔ اوئے ݙس، مزدوراں کوں سݙ آئے وے؟ جی سردار صاحب، مزدور تہاݙی انتظار اچ ٻیٹھن۔ ٹھیک ہے ول، آؤ میݙے نال ڄلوں۔ اوئے خمیسیا، او میں وستی اچ آ تاں ڳیاں، پر اے نہ ہوئے کہ وستی دے کتے تیکوں پٹ گھنن۔ میں آپ بھلا کہیں کتے توں گھٹ ہاں؟ جیڑھے میں کتے کوں چک پتم نا، بھلا او لا علاج تھی تے مر ویسے۔ او چھوڑ انہیں ڳالھیں کوں، او ناں تاں ہے میݙا خمیسا، میں کپڑے دا بندے دا کھیسا۔ ٻولو اے خمیسا۔ اوئے ٻہہ ونڄ، ٻہہ ونڄ۔ تہاݙے نال ضروری ڳالھ کرݨی ہے۔ جی سردار سئیں، حکم کرو، ساکوں کیویں سݙوائے وے؟ اوئے، تساں جیڑھا میݙی زمین تے کم کریندے پئے ہو نا، میکوں ذرا پسند کینی۔ اڄ توں بعد تہاݙی چھٹی۔ اساݙا جرم کیا ہے سئیں؟ اساں غریب لوک کیݙے ویسوں؟ اچھا، تے میں تہاݙا ٹھیکہ چاتے؟ اوئے میݙے طرفوں ونڄو بھاڑ اچ۔ سردار صاحب، اساں غریبیں تے ترس کھاؤ۔ کیا ترس کھاواں؟ میں اتھاں کوئی غریبیں دا، یتیمیں دا سکول کھولی ٻیٹھاں؟ سردار صاحب، اساݙے اتے ترس کرو، اللہ تہاݙے اتے وی کرم کریسی۔ بکواس بند کرو اوئے۔ وݙا آیا میکوں سبق ݙیوݨ والا۔ ݙیہدے کیا ہے اوئے؟ دھکے مار تے ٻاہر کڈھو انہاں کوں۔ کھڑا تھی اوئے۔ سئیں سردار صاحب، ساݙے تے رحم کرو۔ اوئے، اڄ توں بعد میکوں تہاݙی منحوس شکل نظر نہ آوے۔ دفع تھی ونڄ۔ چل اوئے، ٻاہر نکل اوئے۔ بھلا تھیوی شبانہ، اتھاں تاں کم ختم تھی ڳئے، ٻیا کم کوئی نہیں ملدا۔ پریشان نہ تھیوو سئیں، کوئی نہ کوئی کم ضرور مل ویسی۔ پورا ہک مہینہ تھی ڳئے، کم لبھیندے ہوئے کم نہیں ملدا۔ ٻہہ تے کھاوݨ نال تاں کھوہ خالی تھی ویندن۔ کم کیتے بغیر انسان دی زندگی تاں نہیں گزر سڳدی۔ ماء پیو زمیناں چھوڑ ویندن ہا تاں ٻئی ڳالھ ہے۔ اساں غریبیں کوں تاں خود محنت مزدوری کرݨی پوسی۔ ول ایندے بارے اچ کیا سوچے وے؟ میں تاں اے سوچے اتھاں کم نہیں ملدا، کیوں نہ کراچی ڄلوں۔ تساں ٹھیک آکھے وے۔ میں سݨیم کراچی غریباں دی ماء ہے۔ ماء وی مل ویسے تے پیٹ پالݨ سانگے روٹی وی مل ویسے۔ میکوں وی کراچی ݙیکھݨ دا ٻہوں شوق ہے۔ آپاں اڄ ہی تیاری کریندے سے۔ جی ایس ایچ او صاحب، ہݨ ہیں کٹھ دا فیصلہ میں اپݨے علاقے اچ کرویساں۔ ٹھیک ہے سئیں، ٻہوں مہربانی۔ ظلم تھی ڳئے سردار صاحب، ظلم تھی ڳئے۔ وت کیا ظلم تھی ڳئے؟ کہیں لوڑ گھتی آ نی؟ سردار صاحب، اے لوڑ کینی، حقیقت ہے، حقیقت۔ اوئے وت تیݙے لوڑ اچ کیڑھی حقیقت ہے؟ سئیں سردار صاحب، چھوٹے سردار شہزادے نے نا اپݨی زمین توں سارے نوکر چاکر بھڄا ݙتن۔ سئیں میکوں تاں ہݨ لڳدے اپݨے سارے زمیناں ویران تھی ویسن۔ منشی، اے توں کیا پیا آہدیں؟ کیا اے ڳالھ سچ ہے؟ سردار صاحب، بالکل سچ ہے تے 16 آنے سچ ہے۔ شہزادے کنوں تاں میں پچھساں۔ توں ایویں کر، نویں مزدور ڳول تے انہیں کوں ونڄ تے کم تے لا۔ سئیں سردار صاحب، اتنی جلدی تاں ککڑ انڈا نہیں ݙیندی، تے میں مزدوری کتھوں لبھاواں؟ اچھا، اچھا، توں ہݨ اپݨی بکواس بند کر۔ جیڑھا کم میں تیکوں آکھیم نا، اوہو کر۔ ونڄ۔ او سئیں سردار صاحب، تساں فکر نہ کرو کہ جو میں ناں تاں ہے میݙا خمیسا، تے میں کپڑے دا بندے دا کھیسا۔ منشی، ہک ڳالھ میݙی ٻئی سݨ۔ جی سئیں، حکم کرو۔ جیکر شہزادہ تیݙے کم کار اچ کوئی دخل ݙیوے، توں میکوں ݙسیں۔ اوندے نال میں آپ ڳالھ کر گھنساں۔ ٹھیک ہے سردار صاحب، تساں فکر نہ کرو، میں ہݨ ویندا پیاں۔ ونڄو، ونڄو۔ شہزادہ، توں ٻہوں سرکش تھیندا ویندیں۔ تے جݙاں گھوڑا سرکش تھی ونڄے، ول اونکوں لغام پاوݨ۔ اوئے، میں تہاݙے ٹکر پاݨی دا بندوبست کریناں، پر کݙیں میݙے بارے وی سوچے وے؟ یعنی کہ سمجھ تاں آ ڳئی نا تیکوں۔ سردار صاحب، تساݙا لنگر کھا تے اساں حرام تاں نہ کریسوں؟ سئیں سردار صاحب، ساکوں تہاݙے دل دی مرضی دا پتہ ہے۔ سردار صاحب، جݙݨ وی کوئی حسن دی پری نظر آئی، ہوں ݙیہاڑے اساں تساکوں پیش کر ݙیسوں۔ اے خوش کیتی نا، اوئے توں ساݙے شوق دا ایں خیال کیتا کر، تے میں تہاݙیاں جیباں نوٹیں نال بھر ݙیساں۔ سردار صاحب نے میݙے ذمے کم تاں لاتے کہ ونڄ تے مزدور ڳول آ۔ او بھلا ہݨ میں کتھوں مزدور ڳول آواں؟ او کوئی ڳالھ نہیں، مزدور میں لبھ گھنساں، کیوں جو میݙا ناں تاں ہے خمیسا، میں کپڑے دا بندے دا کھیسا۔ اے مئی جوان کون ٻیٹھن؟ ڄل وے خمیسیا، ہک نوں پچھ تاں سہی، او متاں تیرا کم وی اتھائیں تھی ونڄے۔ ڄل۔ شبانہ، اسٹیشن تے تاں آ ڳئے سے، اڳی تے اپݨا نصیب۔ ادا، ناراض نہ تھیوو تاں ہک ڳالھ پچھاں؟ نہ ادا، اساں غریب لوک کیوں ناراض تھیووں؟ تساں غریب ہیوے تاں میں کیڑھا بینک دا منیجر ہاں؟ او سئیں، میرا مطلب ہے کہ تساں کیݙے ویندے پئے ہو؟ ادا سئیں، اساں کراچی ویندے پئے۔ ادا، میکوں اے تاں ݙسا تے کراچی ونڄ تے کریسو کیا؟ ادا، تیکوں تاں پتہ ہے کتنی مہنگائی تھی ڳئی ہے، مزدوری سانگے کراچی ویندے پئے۔ جیکر کراچی کنوں تہاکوں اتھاں چنڳے پیسے آلی مزدوری مل ونڄے، بھلا آکھسو، منشی تیݙا کمال ہے۔ ادا، ڳالھ تاں تیݙی ٹھیک ہے، میں اپݨی گھر آلی نال مشورہ کر گھناں۔ ادا، گھر آلی نال کر تے بھاویں کر ٻاہر آلی نال، مشورہ ضرور کر گھن۔ شبانہ، پردیس دے دھکے اوکھے ہن، اگر اپݨے گھر اچ نوکری مل ونڄے تاں ٹھیک نی؟ آہدے تاں ٹھیک پئے وے، سئیں روزی ملدی پئی ہے تے ٻاہر دے دھکے کیوں کھاوݨ؟ ٹھیک ہے ادا، اساں تیݙے نال ڄلدوں۔ اتھے ہی مزدوری کرݨی تے کراچی مزدوری۔ ٹھیک ہے ادا، تساں ول میاں بیوی میرے نال ڄلو، ڄل تے تہاکوں میں جگیردار دا زمیناں ݙکھاواں۔ ریشم دھی، اللہ دا شکر ہے جو تیݙی تعلیم مکمل تھی ڳئی ہے۔ بابا سائیں، تہاݙیاں دعاواں میرے نال ہن تاں میکوں کیوں نہ کامیابی ملے ہا۔ جیندی رہ، جیندی رہ، اللہ تیکوں ٻیاں کامیابیاں ݙیوے۔ آمین۔ میݙی دھی، ماء پیو دیاں دعائیں تاں ہوندیاں ہی اولاد کیتے ہن۔ زرینہ بیگم، تساں ٹھیک آہدے پئے وے۔ ساݙا تاں سارا کجھ دھی ریشم تے پتر شہزادے کیتے۔ رب سوہݨے انہاں کوں خوش رکھے۔ آمین۔ ریشم دھی، الحمدللہ اساں مسلمان تے توں ہک مسلمان دی دھی ہئیں۔ اتے دھی ہووے مسلمان دی تاں سروں رہے ننگی، اے ڳالھ نی چنڳی۔ سئیں، ہݨ تاں ہکا خواہش ہے کہ کتھیں چنڳی جاہ تے میݙی دھی دا گھر وس ونڄے۔ اللہ سوہݨا چنڳیاں کریسے۔ انشاءاللہ۔ اماں سئیݨ، تہاکوں وݙی جلدی ہے میکوں ٻاہر کڈھݨ دی۔ ابا سئیں، ݙیکھو نا کیا آہدے ٻیٹھن۔ او میݙی دھی، کہیں دی اتنی جرات ہے جیڑھا میݙی دھی کوں ایں گھروں ٻاہر کڈھے؟ میں تاں مذاق کریندی پئی ہم میݙی دھی۔ اے گھر تاں کیا، اساݙا سب کجھ تیݙا ہے۔ میں دعا کریساں، تہاݙے جیہے ماء پیو ہر کہیں کوں نصیب تھیون۔ شاباش میݙی دھی، اللہ تیݙے نصیب چنڳے کرے۔ او زرینہ بیگم، بکھ لڳی کھڑی ہے، کوئی کھاوݨ پیوݨ دا انتظام ہی ہے؟ کیوں نہیں خان سئیں، میں اندر ونڄ تے کھانا لویندی ہاں، تساں وی آ ونڄو۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ݙیکھ نی رضو میاں، او ہے نی سردار صاحب دیاں زمیناں، اتھاں تساں کم کرݨا ہے۔ او سامݨے ݙیکھ۔ تہاݙا گھر ہے جتھاں تساں رہوݨا ہے۔ سمجھ آ ڳئی میری ڳالھ دی؟ منشی صاحب، اے اساݙا گھر ہے؟ ہاں رضو میاں، اے گھر تاں تیݙا ہے، پر رجسٹری جیڑھی ہے نا، اے تیرے ناں کائنی، متاں ہیندے تے توں قبضہ کر گھنیں۔ منشی صاحب، اساݙی کیا جرات ہے اساں زمینیں تے قبضہ کروں؟ منشی صاحب، اساکوں رہݨ دی جاہ مل ونڄے، ایہا ہی کافی ہے۔ اچھا وے کاکا، زیادہ ڳالھیں دا ڳلہوڑ نہ بݨ۔ جی منشی صاحب، کم دی ڳالھ ݙسو۔ میاں رضو، میݙی ڳالھ کن کھول تے اکھیں کھول تے سݨ گھن۔ کن کھولݨ دی ڳالھ تاں منشی صاحب سمجھ امدی ہے، اکھیں کھولݨ دی ڳالھ سمجھ نی امدی۔ اوئے اکھیں کھولݨ دا مطلب اے ہے کہ چار چفیرے زمینیں کوں ݙیکھ گھن۔ منشی صاحب، چار چفیرے زمیناں ݙیکھ۔ اے ساریاں زمیناں سردار صاحب دیاں نے، متاں اپݨیاں سمجھیں۔ منشی صاحب، اگر ساݙیاں زمیناں ہوندیاں تاں اساں سرداریں دے زمینیں تے کم کردے؟ ٹھیک ہے تاں ٹھیک ہے، تساں ݙوہیں میاں بیوی نا سویرے نال اتھاں کم شروع کر ݙیسو۔ ٹھیک ہے منشی صاحب، سویرے نال کم شروع کر ݙیسوں۔ آؤ چلو، آرام کرو۔ بسم اللہ آکھاں سردار صاحب، بسم اللہ آکھاں۔ آ ڳئیں منشی؟ جی ہا سائیں۔ او جیڑھا کم میں تیکوں بھیجے، او تھی ڳئے؟ سردار صاحب، ہووے منشی خمیسا تے کم نہ تھیوے؟ اچھا، اچھا، ہݨ زیادہ لوڑ نہ مار، سدھی طرح ڳالھ کر۔ تے ٻیا سردار صاحب، میں پٹھا ٹنگیا کھڑاں؟ منشی! سردار صاحب، میرا مطلب ہے، ذال پائے کوں میں کم تے لا آیاں۔ اچھا، کون ہے او؟ انہاں دا کوئی اتا پتہ ہی ہے؟ اوئے، او ݙوہیں کم دے تاں تیز ہن نا؟ او سائیں، اتنی تیز تاں چھری نہیں ہوندی جتنے او تیز ہن۔ او سائیں، میرا مطلب ہے، او ݙوہیں وݙی محنت نال کم کریسن تے میں وݙی محنت نال انہاں کوں لبھ آیاں۔ ٹھیک ہے منشی، توں وی زمینیں تے چکر شکر لیندا رہیں اتے انہاں دا خیال وی رکھیں۔ جو حکم سردار صاحب۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ بھلا تھیوی شبانہ، کم کر تے تھک پیوں، ہݨ بکھ ہی لڳݨ پئے ڳئی۔ توں گھر ونڄ تے ٹکر پاݨی دا بندوبست کر۔ ٹھیک ہے، تساں کم کرو، میں روٹی چا تے آندی پئی ہاں۔ اڄ مونگیں دی دال پکاویں، اساں غریبیں کیتے اے دیسی مرغی ہے۔ جی رضو صاحب، میکوں تہاݙی پسند دا پتہ ہے، میں ثابت مونگیں دی دال پکیساں۔ اوئے آ بالو خاں، آ ڳئی نا؟ اوئے آ بابا، ٻہہ۔ سردار، اڄ تاں اسمان دا چن زمین تے آ ڳئے۔ اوئے زیادہ ٻجھارتاں نہ پا، سدھی سدھی ڳالھ کر۔ سدھی ڳالھ اے ہے سردار صاحب، تہاݙی زمین تے اڄ میں سوہݨی عورت کوں ݙٹھا ہے کم کریندا۔ اچھا، اوئے او عورت ہے کون جیڑھی ساݙی زمین تے کم کریندی پئی ہے؟ پتہ تاں کر ذری۔ بالو نے تاں تہاکوں سردار صاحب اطلاع ݙے ݙتی ہے، بہتر ایویں ہے تساں خود ونڄ تے ݙیکھو۔ اوئے چھلوا، ڳالھ تاں تیݙی ٹھیک ہے۔ او چن دا ٹکڑا ݙیکھݨ واسطے میکوں خود کوں ونڄݨا پوسی۔ جیکر کوڑ ہویا تاں یاد رکھیں، میں تیݙی گردن لہا ݙیساں۔ نہ سردار صاحب نہ، چھلو وی آپاں کوں بھلا کوڑ مار سڳدا ہے۔ ٹھیک ہے ول، اوں چندر کوں ݙیکھ تے میں اپݨے اکھیں ٹھڈیاں ضرور کریساں۔ اوئے، اوئے کون ہے توں؟ اتھاں کیا کھڑا کریندیں؟ کائیں پٹھے تیکوں اتھاں؟ اے سردار صاحب دی زمین ہے تے اساں میاں بیوی کوں اتھاں منشی گھن آئے۔ اوئے میکوں ہی پتہ ہے سردار صاحب دی زمین ہے۔ میں ہی سردار صاحب دا پتر ہاں۔ میں تیݙے کنوں پچھے، توں اتھاں کیا کرݨ آئیں؟ چھوٹے سردار، اساں میاں بیوی ہیں زمین کوں آباد کرݨ آئے سے۔ پر توں اتھاں کلہا کم کریندا پئیں؟ تیݙی ذال کتھاں ہے؟ سردار صاحب، ہݨ روٹی پکاوݨ کیتے گھر پٹھے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، توں کم کر، تے کوئی چیز دی ضرورت ہووی نا، میکوں ݙسیں، میں ہݨ ویندا پیاں۔ اللہ تہاݙا بھلا کرے سائیں۔ چل شہزادیا، ڄل تے اپݨی قسمت کوں ازما۔ او ݙیکھ تے سہی، ہوں بندے دی ذال چند دا ٹکڑا ہے یا چندر گرہن تاں نہیں۔ کون ہیوے تساں؟ میں سردار دا پتر شہزادہ۔ تساں کون ہیوے؟ میں رضو دی ذال ہاں، تے کم واسطے آیا۔ خان سئیں۔ او زرینہ بیگم۔ سئیں، ساری زندگی تساں مصروفیت دی گزاری ہے، کݙہیں ساکوں وی ٹائم ݙے ݙتا کرو۔ زرینہ بیگم، میکوں لڳدے جو تہاکوں جوانی والا زمانہ یاد آ ڳئے۔ خان سئیں، ہر ویلے تاں تہاݙی مصروفیت ہے، کہیں ویلے کچہری، کہیں ویلے کٹھ۔ کجھ دیر گھر وی ٻہہ ڳئے کرو میݙے نال۔ زرینہ بیگم، تساں ٹھیک آہدے، پر کیا کراں، میں ہک سردار ہاں، میݙیاں کجھ ٻاہر دیاں وی ذمہ داریاں ہن۔ کتھائیں کٹھ، کتھائیں عدالت، کتھائیں تھاݨہ، ہر پاسے منہ ݙیوݨا ہوندے۔ پر جیکر ساݙا پتر شہزادہ انہیں ڳالھیں کوں سمجھے ہا تے اڄ ساکوں وی ویل ہووے ہا۔ پر او تاں ہر ویلے بس سردار، سردار، او سردار جیڑھا کݙہیں تیلاں نہ بھنے۔ کوئی ڳالھ نہیں، لیکن ہک ڳالھ ݙساں، ہݨ تاں اساں تہاݙے نال ٻیٹھے۔ اے وی تہاݙا احسان ہے جو ہݨ تساں گھر ٻیٹھے وے۔ جیکر ساݙا احسان منیندو تے ول ہک کپ چاہ دا تاں پلا ݙیوو۔ تہاݙے ہتھ دی چاہ دی چس ہی ٻئی۔ خان سئیں، تہاݙا حکم سر اکھیں تے، پر میکوں ہک ڳالھ تاں ݙساؤ، اے شہزادہ پتر اڄ کل کیڑھے چکریں اچ ہے؟ ہا، آخر ماں ہیں نا، پتر دا خیال تیکوں آئی۔ خان سئیں، کیوں نہ خیال آوے ہا؟ ݙو تاں ساݙے ٻال ہن، ہک دھی تے ہک پتر۔ زرینہ بیگم، میں تاں ہر ویلے سوہݨے رب کول ایہو دعا منگداں جو رب سوہݨا ساݙے ٻالیں کوں سلامت رکھے۔ آمین۔ باقی رہ ڳئی شہزادے دی ڳالھ۔ منشی ݙسیندا پیا ہئی جو دیرے تے ہوندے۔ تیکوں تاں پتہ ہے، او موڈی ہے۔ جݙاں اوندا موڈ بݨسے، گھر چکر لا ویسے۔ جی ہاں سئیں، تساں صحیح آکھیے۔ او اچھا، میں تہاݙے کیتے چاہ دا بندوبست تاں کیتی آواں۔ چلو شکر ہے، تہاکوں جو یاد تاں ہے۔ اوئے شلوا، اوئے جݙاں دی سوہݨی مٹھیار ݙٹھے نا، او میں جتھاں ہی ݙیکھاں، اوہا ہی نظر آندی ہے۔ ایندے سردار صاحب تہاݙا کوئی قصور کینی، او مٹھیار ہے وی ٻہوں سوہݨی۔ شلو، سچ پچھیں تاں ہوں مٹھیار کوں ݙیکھ تے میݙے اندر دا شیطان جاڳ پئے۔ اوئے میں اوکوں اپݨی دل دی راݨی بݨاوݨ چاہنداں۔ تے سردار، جگیر وی تہاݙی ہے تے اتھاں حکم وی تہاݙا چلسے۔ اوئے چھلوا، اوئے اوندا چہرہ ایویں ہے جیویں چندر دا ٹکڑا۔ وال اوندے ایویں ہن جیویں کالی گھٹا ہووے۔ ایویں لڳدے جیویں ہݨے بارش تھئی۔ میں سمجھ ڳیاں چھوٹے سردار، اوں بے موسمی بارش اچ تساں دھاوݨ چاہندے وے۔ اوئے چھلو، اوئے او کوہ قاف دی پری، او غریب دے گھر نی، میݙے دل دے محل اچ رہݨ دے قابل ہے۔ بندہ تہاݙے حکم دا غلام ہے، چھوٹے سردار۔ تے ول میݙا حکم اے ہے کہ توں اوندے گھر والے کوں میݙے کنے سݙ آ۔ حکم دی تعمیل تھیسے، چھوٹے سرکار۔ ہک تاں منشی پتہ نہیں کتھاں مر ڳئے۔ جیڑھے کم بھیجاں، اوندی ولدی نہیں ݙیندا۔ سلام تھی ڳیا سردار صاحب۔ وعلیکم السلام۔ آ ٻہہ، ٻہہ۔ ٻہہ ونڄاں سئیں؟ اوئے آ، اوئے آ، ٻہہ منشی، یکا کھڑے تݨے کن ہوندے تیرے۔ ہاں، سݨا۔ سئیں غزل سݨاواں یا گیت؟ میں تیں کنوں زمینیں دا سݨدا پیاں، توں میکوں گاوݨے پاسے لیندا۔ کہہ رہے تھے، میرا مطلب ہے جو ذال پئے نا، زمین تے بالکل ٹھیک کم پئے کریندے۔ ذال پئے ٹھیک کم کریندے۔ جی ہاں۔ تے انہیں دا خیال وی رکھیں۔ بالکل خیال رکھی کھڑا میں۔ ہاں۔ میں پوری اکھ رکھی کھڑا۔ جی خیال رکھی کھڑا۔ ہاں، ہاں۔ ݙیکھ منشی، جیکر ہیں پھیرے فصل چنڳی نہ تھئی نا، تاں میں تیݙی طبیعت ٹھیک کر ݙیساں۔ او سئیں سردار صاحب، طبیعت تاں میری ٹھیک ہے، اے کل ہی تاں میں حکیم کنوں دوائی گھن تے آیا۔ اچھا، اچھا، توں ہݨ اپݨی بکواس بند کر۔ اے ݙسا جو زمینیں تے کہیں شے دی لوڑ تاں نہیں؟ جی، سئیں میکوں تنخواہ دی لوڑ ہے۔ سئیں زمینیں تے کھاد تے سپرے دی لوڑ ہے۔ اچھا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں دکان والے کوں فون کر ݙینداں، او تیکوں کھاد تے سپرے ݙے ݙیسی۔ ٹھیک ہے سردار صاحب، ول میں دکان تے وینداں۔ ونڄ، ونڄ، شاباش۔ الیندا ڈھیر ہے تے کم اصلوں نہیں کریندا۔ اوئے منشی خمیسا، شالا تیݙے کپیجے کھیسا۔ رضو، او رضو۔ جی ادا، میکوں کیوں روکی رکھے؟ رضو، چھوٹے سردار دا حکم، ونڄ اوکوں گھن آ۔ خیر ہے ادا سئیں، میرے کم اچ کوئی کوتاہی تاں نہیں تھی ڳئی؟ رضو، ہے تاں خیر دی ڳالھ، پر اے ڳالھ تیکوں سردار صاحب ݙسیسن۔ ٹھیک ہے ادا، میں سارے کم چھوڑ تے پہلے سردار صاحب ݙے ڄلداں۔ بھا لڳے انتظار کوں، اے تاں ٻہوں لمبا تھی ڳئے۔ السلام علیکم سردار صاحب، رضو حاضر تھی ڳئے۔ وعلیکم السلام۔ ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ کوئی نہ بابا، تلے نہ ٻہہ، اتے ٻہہ ونڄ تاں۔ ٻہہ ونڄ۔ جی سردار سئیں، حکم کرو، کیوں سݙوائے وے؟ رضو، او اے تاں تیکوں پتہ ہے، میں تیݙا مالک ہاں تے توں میرا نوکر ہیں۔ سردار صاحب، مالک تاں سوہݨے رب دی ذات ہے، جیندے سارے نوکر۔ ٻہوں سمجھدار لڳدیں۔ میکوں ݙس، اے زمیناں کیندیاں ہن؟ سردار صاحب، اے تاں زمیناں تہاݙیاں ہن، میں تاں تہاݙا ملازم۔ شاباش! جے میں تیرے کنوں کجھ منگاں تاں توں میکوں ݙیسیں؟ سردار صاحب، تہاݙے اڳوں میݙی کیا مجال ہے، میں غریب دی جھولی خالی۔ اوئے نہ رضو نہ، اوئے تیکوں نہیں پتہ، تیݙی جھولی تاں لعل نال بھری ہوئی ہے۔ سردار سئیں، میں کوئی سمجھا نہیں، ول وی تساں حکم کرو۔ رضو، میں کوئی وی حکم کراں، کیا توں منیسیں؟ سردار صاحب، میں تہاݙا نمک کھادے تے غریب آدمی نمک حرام نہیں تھی سڳدا۔ ول وی تساں حکم کرو سردار صاحب، تہاݙی خاطر میں جان ݙے سڳداں۔ شاباش، اے نہ تھئی وفاداری آلی ڳالھ۔ ہݨ توں منگ، میݙے کول جتنے پیسے منگسیں تیکوں ݙیساں۔ 10 لکھ، 20 لکھ، 30 لکھ۔ تاں میں جیڑھی شے منگساں، انکار نہ کریں۔ غریب دا دل وݙا ہوندے، اگر او چیز میݙے وس اچ ہوئی تاں میں ضرور ݙیساں۔ اوئے رضو، اوئے میکوں تیرے کنوں کجھ نہیں چاہیدا۔ او توں جتنی دولت گھندیں گھن، پر اپݨی ذال میکوں ݙے ݙے۔ سردار صاحب، اے کیا پئے کہندو؟ ذال تاں میݙی عزت ہے، پر اپݨی ذال کوں ایویں کوئی نہیں ݙے سڳدا۔ اے چھلوا، اوئے اے پری تاں میکوں ہر قیمت تے چاہیدی ہے۔ بے فکر تھیوو سردار صاحب، اے پھل تہاݙی جھولی اچ ضرور ڈھاسی۔ کیا تھئے، اتنے پریشان کیوں ہیوے؟ چھوٹے سردار نال جھیڑا تاں نہیں تھی ڳیا؟ کوئی ڳالھ نہیں۔ چھوٹے سردار نے تہاکوں نوکری توں نہیں کڈھ ݙتا؟ تیکوں آکھیم کوئی ڳالھ کائنی۔ اتنے پریشان ہیوے، کوئی تاں ڳالھ ہے نا۔ کاوڑ نال ݙیہدے پئے، میرے کول کوئی غلطی تھی ڳئی ہے؟ آکھے تیکوں کوئی ڳالھ کائنی۔ اللہ خیر کرے، کیا تھی ڳئے؟ کوئی ڳالھ تاں ݙساؤ نا۔ توں بار بار پچھدی پئیں، ہݨ سݨ گھن۔ اڄ توں ترے ݙینہہ پہلے شہزادہ تیکوں ݙیکھ ڳئے، توں اونکوں پسند آ ڳئیں۔ اے تساں کیا آہدے پئے وے؟ اے میں سچ آہدا پیاں، او آہدا ہا اپݨی ذال میکوں ݙے ݙے۔ ول تساں کیا جواب ݙتے وے؟ ول ول جو توں پچھدی پئیں، کیا ونڄݨ چاہندی ہوں کہ نہیں؟ ہاں، میں ونڄݨ چاہندی ہاں۔ اڄ تک توں ݙتا کیا ہئی میکوں؟ میں چھوٹی چھوٹی خوشیاں واسطے نا ترس ڳئی ہاں۔ میں ساری زندگی تیکوں خوشیاں ݙیندے ݙیندے میں اپݨی خوشی بھل ڳیاں۔ کیا دی میکوں خوشی اڄ تک کہیں سی ݙتی؟ توں آہدی اڄ تک ݙتا کیا ہے؟ رضو، توں میکوں ساری زندگی خوشیاں تاں نہیں ݙے سڳا، بکھ ضرور ݙتی ہے توں میکوں۔ ہݨ میں ایں زندگی توں تھک ڳئی ہاں، ہݨ میں تیرے نال نہیں رہ سڳدی۔ سیاݨے سچ۔ پیسے چ وݙی طاقت ہوندی ہے رضو، میکوں یقین ہے توں اپݨی ذال ضرور گھن تے آسیں۔ رئیس صاحب، میکوں وی اے یقین کائنا ہا جو میں گھر اچ ہک ناگݨ پلیندا پیاں۔ منگ رضو منگ، میں تیکوں ایندی منہ منگی قیمت ݙیساں۔ چھوٹے سردار، ہیں عورت دی قیمت ہے 1 ٹکا۔ نہ رضو نہ، اوئے چندر دے ٹکڑے دی قیمت ہے 50 لکھ، 50۔ نہ سردار سئیں نہ، ہیں عورت دی قیمت ہے 1 ٹکا۔ او نہ اے پاگل، اوئے میں ہیرے دا سوداگر ہاں۔ تے ایں ہیرے دی عزت دی قیمت ہے 1 کروڑ۔ چھوٹے سردار، جے عزت دا مل پچھدیں تاں ونڄ عزت دار عورت کنوں پچھ۔ ہیں ٹکے دی عورت کوں کیا پتہ جو عزت کیا ہوندی ہے۔ توں 1 ٹکا ݙے تے عورت سنبھال۔ اے ہے تیݙی اوقات، ہک ٹکے دی عورت۔ اتھاں رہݨ رضو تیݙا بیکار تھی۔ ڄل وے مسافرا، تیݙا سفر کرݨ the time آ ڳیا۔ اے عورت، میݙی ہݨ ضرورت پوری تھی ڳئی ہے۔ توں ہݨ ونڄ سڳدیں۔ اے تساں کیا آہدے پئے وے؟ میں تاں تہاݙے نال شادی کرݨا چاہندی ہاں۔ شادی تے تیݙے نال؟ اوئے میں تیکوں ہک ٹکے نال مل گھدم۔ کروڑیں دے گھناں ہا، ول ڳالھ ٻئی ہئی۔ لوک کیا آکھسن؟ شہزادہ تے عورت ہک ٹکے دی۔ تیݙے نال شادی نہیں کر سڳدا میں۔ سردار صاحب، تساں تاں میکوں برباد کر ݙتے وے۔ تہاݙے توں چنڳا تاں رضو ہئی۔ او میݙے نال سچا پیار تاں کریندا ہئی نا۔ سچا پیار؟ سچا پیار تیکوں ہݨ یاد آندا پئے؟ ہوں ویلے تاں وݙی خوش ہاویں، جیں ویلے تیݙی ٻولی لڳدی پئی ہئی۔ سردار صاحب، میݙے نال ظلم نہ کرو، میں تہاݙی نوکرانی بݨ تے رہساں۔ بکواس بند کر۔ جیڑھی عورت اپݨے مرد دی نہیں بݨ سڳی، او میݙی کیا بݨسی؟ سردار صاحب، میݙے تے ظلم نہ کرو، میں عورت ذات کتھے ویساں؟ تے میں گندی عورتیں دا ٹھیکہ چاتی کھڑاں؟ دفع تھی ونڄ۔ بالو، اوئے بالو، کیڑے مر ڳئی؟ جی سردار صاحب۔ حکم کرو سردار صاحب۔ اوئے نامرادا، چل اپݨے بندے گھن ونڄ، میݙے کیتے ٻیا شکار دا بندوبست کر۔ جیویں تہاݙا حکم سردار صاحب۔ او چل ٹھیک ہے، ٹھیک ہے، ونڄ ہݨ، دیر نہ کر۔ ہاں جی ہا سئیں، جی ہا، تہاݙا کم تھی ویسی ہے۔ ہاں، میں منشی کوں آکھ ݙیساں۔ جی ہا سئیں، اللہ مہر سئیں۔ بابا سئیں، بابا سئیں۔ جی میرا پتر۔ او بابا سئیں، میکوں تھوڑے پیسے چاہیدے ہن۔ او میری دھی، پیسے تاں میں تیکوں ݙے ݙیساں، پر توں پیسے نال کیا کرݨے؟ بابا سئیں، تہاکوں تاں پتہ ہے گرمیاں دا موسم ہے، بازار ونڄ تے کوئی شاپنگ کرݨی ہے۔ ہاں، بالکل۔ پر پتر، اے ݙساؤ جو تساں بازار ویسو کیندے نال؟ بابا سئیں، اماں سئیں نال ویساں۔ ہاں، ٹھیک ہے، پر پتر، خیال نال ویسو۔ اڄ کل حالات ٻہوں خراب ہن۔ بابا سئیں، تہاݙیاں دعاواں میݙے نال ہن، میکوں کیا تھی سڳدے؟ جی ہاں میری دھی، اللہ دی امان ہووے۔ ایویں کری، اپݨی اماں سئیݨ کوں آکھیں جو او الماری چوں پیسے چا گھنسے۔ ٹھیک ہے بابا سئیں۔ ونڄو، شاباش۔ روک نہ تاں گولی مار اساں تے۔ اے میکوں چھوڑ، کیا ہے؟ چھوڑ، چھوڑ۔ یار ݙیکھ کتنی سوہݨی چھوہر ہے، چھوٹے سردار کوں ٻہوں پسند آمسے۔ ہاں یار، توں آہدا تاں ٹھیک پئیں۔ ٹھیک ہے، ول اینکوں چا ڄلدوں، چھوٹے سردار کوں تحفے چ پیش کریندوں۔ تہاکوں شرم نہیں آندی؟ کیوں ساݙے نال اے ظلم کریندے پئے وے؟ ایجھی سوہݨی چھوہر ݙیکھ تے اساݙی ساری شرم لہہ ڳئی ہے۔ اپݨی بکواس بند کر تے اتھوں دفع تھی ونڄو۔ اساں کلھے تاں کائنا ویسوں، تیکوں نال گھن تے ویسوں۔ تہاݙی اے جرات جو میݙی دھی نال ایہو جہی ڳالھ کرو؟ وئے چا گھنو وے زمین دے چندر کوں۔ رک ونڄو بے غیرتو۔ وئے کیا تیݙی ماں تے بھیݨ لڳدی ہے؟ وئے اے تاں میݙی ماں آلی کار ہے، پر اے چھوہر تہاݙی بھیݨ ضرور بݨیساں۔ وئے ساݙے رستے توں ہٹ ونڄ، نتݨ تیݙے ٹکڑے ٹکڑے کر ݙیساں وئے۔ وئے اے تاں وقت ݙسیسے کیندے ٹکڑے کون کریندے۔ ٻہوں شکریہ، تساں انہاں غنڈیاں کول ساݙی جان بچائی ہے۔ اے تے شکر گزار تہاکوں اللہ سئیں دا تھیوݨا چاہیدا ہے، اے تاں میݙا فرض ہا۔ پتر، میکوں توں کئی چنڳے گھر دا لڳدیں۔ جے توں نہ آمدا تاں اڄ پتہ نہیں ساݙے نال کیا تھی ونڄے ہا۔ چنڳی تاں رب دی ذات ہے، میں تاں اوندا گنہگار بندہ ہاں۔ پتر، تیݙا ساݙے اتے ٻہوں وݙا احسان ہے جو توں میݙی دھی دی عزت بچائی۔ اینکوں احسان نہ آکھو، اینکوں ہک فرض آکھو۔ اچھا، ہݨ ساݙے اتے ہک احسان ٻیا کرو چا، ساکوں گھر چھوڑ۔ ڄل پتر۔ اچھا، ہݨ میکوں اجازت ݙیو، سامان گھنو، ہݨ میں گھر۔ پتر، اندر تاں آ، کوئی چاہ پاݨی تاں پی گھن۔ تہاݙی مہربانی، تہاکوں گھر پڄا ݙتے، میݙا کم ختم۔ کم تاں ہݨ شروع تھیا ہے۔ او، میرا مطلب ہے، تساں ساݙی عزت بچائی ہے تے ساکوں وی خدمت کرݨ دا موقع ݙیو۔ پتر، ریشم دھی ٹھیک اکھیندی پئی ہے۔ توں چاہ پاݨی پی گھن، ساݙے نال اندر ڄل۔ زرینہ بیگم، اے جوان کون ہے تے تہاݙے نال کیویں آئے؟ خان سئیں، جیکر اے جوان وقت تے نہ آمدا تاں پتہ نہیں کیا طوفان آ ونڄے ہا۔ زرینہ بیگم، میں توں ٻجھارتاں نہ ٻجھواؤ۔ تساں ݙوہیں تاں شاپنگ کرݨ ڳئے ہاوے۔ آخر تھیا کیا ہے؟ خان سئیں، چند غنڈے آ ڳئے ہن تے ساݙی دھی کوں چاوݨ دی کوشش کیتی ہے نے۔ جیکر اے جوان وقت تے نہ آمدا تاں پتہ نہیں اڄ کیا تھی ونڄے ہا۔ پتر، اساں تیݙے ٻہوں شکر گزار ہیں۔ توں ساݙی عزت بچا تے ساݙے تے ٻہوں وݙا احسان کیتی۔ سردار صاحب، میں غریب دا کیا احسان ہے؟ پتر، توں کون ہیں تے کیا کم کریں؟ سردار صاحب، میݙا ناں رضو ہے تے بے روزگار ہاں۔ پتر، توں ایندی فکر نہ کر، سمجھ تیکوں کم مل ڳیا، پر توں اے ݙسا جو تیݙا گھر کتھے ہے؟ سردار صاحب، جے میݙا گھر ہوندا تاں میں ایویں بے روزگار ایویں بازاراں 'چ رلاں؟ سوہݨا رب کہیں کوں نہ رولے۔ ساݙا منشی ہک مہینے کیتے چھٹی۔ ایویں کریں جو توں ساݙے منشی والا کم وی سنبھال گھنیں تے رہیں ساݙے گھر اچ، ٹھیک ہے؟ ݙس رضو پتر، ہݨ تیݙا کیا خیال ہے؟ خیال تاں چنڳا ہے، تساں چنڳے لوکیں نال رہ تے میݙی زندگی چنڳی بݨ ویسی۔ شاباش پتر، تیکوں کہیں شے دی وی لوڑ ہووے توں میکوں ݙسیں۔ اڄ توں ایں گھر کوں اپݨا گھر سمجھ۔ سردار صاحب، میں تہاݙا احسان مند رہساں۔ کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں۔ آؤ اندر آؤ۔ میکوں چنڳا۔ بابا سئیں، جیکر میں شہزادے کوں چنڳی نہ لڳدی ہم، ہوں میݙے نال شادی کیا واسطے کیتی ہے؟ رضیہ، توں میݙی نونہہ نی، میݙی دھی ہیں۔ اتے اے سب فیصلے میݙے سوہݨے رب دے ہن۔ توں فکر نہ کر، تیݙا صبر ہک ݙینہہ ضرور رنگ گھن آسی۔ شہزادے کوں ہک ݙینہہ اپݨے گھر دا راہ ضرور یاد آسے۔ بابا سئیں، شہزادہ تاں دیرے تے رہندے اور میں اتھاں کلھی رہندی ہاں۔ میں آہدی ہاں کہ میکوں میݙے ماء پیو دے گھر چھوڑ ݙیو۔ نہ میݙی دھی نہ، جیویں ریشم میݙی دھی ہے، ایویں توں وی میݙی دھی ہیں۔ توں اتھائیں رہ، رب سوہݨا چنڳیاں کریسی۔ بابا سئیں، میں اپݨی زندگی دا فیصلہ اللہ دی ذات تے چھوڑ ݙتے، اوہو سب چنڳا کریسی۔ شاباش میݙی دھی، تیں جیہاں صبر آلیاں دھیریں ٻہوں تھوڑیاں ہوندین۔ تیݙا صبر ہک ݙینہہ ضرور رنگ گھن آسی میݙی دھی۔ خیر تاں ہے ریشم جی، تساں کیویں یاد کیتے؟ یاد ہمیشہ اوکوں کیتا ویندے جیڑھے اپݨے ہوون۔ اڄ ݙینہہ ٹھڈا ہے، جتنا تھی سڳے کم کر ݙیو۔ تساں ٹھیک آہدے پئے وے، جتنا جلدی کم کریسوں اتنا ہی زیادہ فائدہ تھیسی۔ چلو سال دے داݨے تاں کٹھے تھی ویسن۔ او کیا آکھدن، جیندے گھر داݨے او کملے وی سیاݨے۔ امیر، توں تے داݨے کٹھے کرݨ توں پہلے ہی سیاݨا تھی ڳئیں۔ او کملی، تیݙا ساتھ نہ ہویا تاں میں کݙاں دا مر ونڄاں۔ امیر، ایویں تے نہ آکھ، اللہ کرے میری عمر وی تیکوں لڳ ونڄے۔ اللہ کرے ہک ٻئے کوں ݙیکھ تے جیندے رہ ونڄوں۔ واہ حمید واہ۔ اوئے تیݙی ذال تاں ݙاڈھی سوہݨی ہے۔ شہزادہ، اڄ تیݙے واسطے دیسی ککڑ ٹھیک ہے۔ شہزادہ، ویسے ہی فارمی ککڑیں کھا کھا تے تھک ڳیوں۔ شہزادہ، جال ہی اپݨے کول ہے تے شکار ہی اپݨے سامݨے ہے۔ ول ہݨ دیر کادی؟ چھوٹے سردار، اے کیا آہدے پیو؟ اوئے سچ تاں آہدا پیاں۔ باقی تیݙی ذال ٻہوں سوہݨی ہے۔ ہے میکوں ݙے ݙے۔ چھوٹے سردار، اے میݙی عزت ہے۔ بھلا اپݨی عزت کوئی کہیں کوں ݙیندے؟ اوئے فکر نہ کر بابا، اوئے نہ کر فکر۔ تیݙی عزت کوں میں عزت نال ہی گھن ویساں۔ بکواس نہ کر سردار، اتھوں دفع تھی ونڄ۔ اوئے میݙے کوں زبان چلیندا پئیں؟ اوئے تیݙی زبان کپ تے میں زمین دفن کر ݙیساں۔ میݙی زبان کپݨ نال کیا میں چپ تھی ویساں؟ ول بکواس! اوئے بھلا اے چیز کوئی سٹݨ دی ہے؟ چھوڑ ݙیو، او چھوڑ ݙیو ایکوں، او چھوڑ ݙیو۔ سردار صاحب، سردار صاحب۔ خیر تاں ہے ادا، سردار صاحب کوں کیوں آوازاں ݙیندا ودیں؟ میکوں سردار صاحب تک ضروری کم ہے، او کتھاں ہن؟ کتھائیں کٹھ ہے، سردار صاحب اتھائیں ڳئن۔ تے او کݙاں ولسن؟ فیصلہ کر تے کل ولسن۔ ول تاں ٻہوں دیر تھی ویسی۔ ریشم، توں؟ ہاں رضو، میں۔ اڄ ابا سئیں وی گھر کائنی تے اساں کتھائیں بھڄ ڳئے۔ بابا جی گھر کائنی تاں میݙا ضمیر تاں زندہ ہے، میں اے کم نہیں کر سڳدا۔ رضو، توں کیہو جیہا انسان ہے؟ میں تاں تیݙی عزت بݨنا چاہندی ہاں۔ عزت دار ہوویں ہا تاں ایویں رات دے اندھیرے وچ بھڄݨ دا ناں نہ آکھیں ہا۔ اے کیہو جیہی ڳالھ کریندا پئیں؟ آپ تاں آہدیں تیݙے میݙے درمیان دولت دی اچی دیوار کھڑی ہے۔ ہیں واسطے میں تیݙی خاطر اے جھکا رستہ اختیار کیتے۔ ریشم، تیکوں اے کیوں سمجھ نہیں آندی پئی؟ میں تیݙے گھر دا نمک کھادے۔ میں اے کم نہیں کر سڳدا۔ اوہو، کیوں نہیں توں سمجھدا؟ میݙا پیو ماء اتنی آسانی نال میݙا رشتہ تیکوں ݙے ݙیسن؟ ریشم جی، اے سب کجھ اپݨے نصیب تے چھوڑ تے اپݨے گھر چلی ونڄ۔ ہݨ تیݙا ایہو فیصلہ ہے نا؟ ٹھیک ہے، ہݨ میں اپݨا نصیب آپ بݨیساں۔ اللہ سئیاں میکوں کیڑھے امتحان اچ پا ݙتی۔ دھیریں دی وراثت ہمیشہ انہیں دے منگݨ توں پہلے انہاں کوں ݙے ݙیوݨی چاہیدی۔ ساݙا دین وی ایہو آہدے۔ میں ایہو آکھساں جو اپݨی دھی دا جتنا وی حصہ بݨدے، او تساں انہیں دے ناویں کر ݙیو۔ ٹھیک ہے، تساں اوندی شادی تے ٻہوں خرچہ کیتے، لیکن او تہاݙی اپݨی خوشی ہے۔ لیکن جیڑھی شریعت اور دین آکھے، ساکوں اوں کوں ݙیکھݨا چاہیدے۔ دین دا تے اے فرمان ہے جو اپݨے جݙݨ تہاݙی دھی بالغ تھیوے، ہوندے پچھے بغیر ہوندے حصے دی جائیداد ہوندے نال آ۔ میݙا ایہو فیصلہ تساں سارے کوں منظور ہے؟ پنچ صاحب، تساں ݙوہیں فریقیں دا بیان گھن تے اسٹامپ تے لکھ گھنو، تاکہ ڳالھ ثبوت دے طور تے تحریر اچ آوے۔ ہݨ میکوں موکل ہے، میں وینداں جو ٻئے ڈھیر سارے کم ہن۔ ٻہو بابا ٻہو، میکوں موکل، اللہ ٻیلی۔ اباہلا لڳدا پئیں، خیر ہے؟ خیر کائنی سئیں۔ کیا ڳالھ ہے؟ سئیں، میݙی عزت دا سوال ہے۔ تیݙی عزت دا سوال؟ ٻجھارتاں نہ پا، کھل تے ڳالھ کر۔ تہاݙا پتر شہزادہ میݙی رن کوں چا ڳئے۔ حمید۔ اے پستول ہی اتے شہزادے دی ذال ہے، اور فیصلہ میں تیݙے تے چھوڑینداں۔ پستول گھن تے بھاویں شہزادے کوں گولی مار ݙے، اتے بھاویں عزت دے بدلے عزت، شہزادے دی ذال کوں اتھوں گھن ونڄ۔ اے کیا آہدے پیو سردار صاحب؟ اے میں کیویں کر سڳداں؟ تیکوں اے کرݨا پوسی حمید، تیکوں اے کرݨا پوسی، کیونکہ ساݙے انصاف دا تقاضا ایہو ہے۔ نہ سردار صاحب نہ، تہاݙا تاں انصاف دا تقاضا تھی ڳیا، پر میݙی غیرت اے گوارا نہیں کریندی۔ سردار صاحب، جیکر میں ایویں کیتم تاں میݙے تے شہزادے اچ کیا فرق رہ ویسی؟ میں وی تاں ایہو چاہنداں حمید، جو شہزادے کوں اے پتہ لڳے کہ جݙاں کہیں دی عزت تے ہتھ پویندے تے اوندے دل تے کیا گزردی ہے۔ اتے جݙاں ہوندی عزت کوں کوئی اپݨے گھر گھن ویسے تے ول ہونکوں پتہ لڳدے جو عزت دا مل کیا ہوندے۔ جیکر اوندی عزت کوں کوئی اپݨے گھر گھن ونڄے تے ول ہونکوں پتہ لڳسے جو عزتیں دا کیا مل ہوندے۔ زرینہ دھی، تیݙے پئے نے ہک جرم کیتے تے ہوں جرم دی سزا ہوندے کیتے اے ہے جو توں حمید نال چلی ونڄ، حمید نال چلی ونڄ۔ ٹھیک ہے سردار صاحب، اگر تہاݙے انصاف دا ایہو تقاضا ہے تاں میں ہیں نیاݨی کوں گھن ویساں، لیکن بھیݨ بݨا تے گھن ویساں۔ بابا سئیں، تہاݙے فیصلے تے میری جان وی حاضر ہے۔ جیویں پئی میری دھی، جیویں پئی۔ آ میری بھیݨ۔ اللہ، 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 اللہ اکبر، اللہ اکبر، اللہ اوئے شہزادیا، اوئے جیکر ہݨ وی تیکوں غیرت آئی، اوئے میکوں ایہو ݙکھ رہسے جو توں جیندے جی انسان نہ بݨیوں تے مر ڳیوں تے او وی شیطان بݨ تے، شیطان بݨ تے شہزادیا۔ اللہ اکبر۔ اڄ توں میرے دیرے دی زینت ضرور بݨسیں۔ نہ سردار نہ، میرے نال اے ظلم نہ کر۔ اے نہ ہووے میری بددعا نال خدا دا عرش نہ ہل ونڄے۔ اوئے تیری بددعا تئیں ڈیرے توں ٻاہر کنا ویسے تے رب دا عرش کیا ہلیسے؟ ساݙے غریباں کنے دولت کائنی ہوندی، صرف عزت ہوندی ہے۔ میری عزت خراب نہ کر۔ تیری عزت؟ او نہ سوہݨی نہ۔ او میرے نال رل تے او تیری عزت ودھ ویسے۔ نہ سردار نہ، مینوں معاف کر ݙیو۔ چلو، تیکوں معاف کر ݙیندے ہیں، پر میرے سامݨے توں نچ، نچ نئیں۔ اکھیاں وچ کجلے پائی ودا رہا، ہر کہیں دے دل ترسائی ودا رہا۔ ڈھولا وے مرضیاں والا ڈھولا، ڈھولا وے مرضیاں والا ڈھولا۔ چھوٹے سردار، چھوٹے سردار۔ کیا ہے اوئے؟ رنگ اچ بھنگ پا ݙتی۔ او سردار، او سردار۔ او کجھ ٻول ہی سہی، اوئے دا پترا۔ او سئیں، جیندی ذال کوں تساں چاہوے، او تہاݙی ذال کوں گھن ڳئے۔ اوئے، اے کیا آہدا پئیں؟ اے میں سچ آہدا پیاں سئیں۔ تیݙے کنوں میں بعد اچ پچھ گھنساں۔ اوندی اے جرات، اے چنڳا نہیں کیتا۔ توں گھٻرا نہ، میں غریب ضرور ہاں، پر بے غیرت نی، توں میݙی بھیݨ ہیں۔ میݙے سر تے ہتھ رکھ تے میݙی عزت کوں کڄ گھدی، اور تیݙے ورڳا انسان دنیا اچ کائنا ہوسی۔ تیݙا شہزادہ میݙی ذال کوں چا ڳئے، بھانویں او اوندے نال جو سلوک ہی کرے، پر توں میݙی بھیݨ ہیں۔ اماں سئیݨ، میں تہاݙے نال ضروری ڳالھ کرݨی ہے۔ ہاں میݙی دھی، ہاں ضرور کرو، کیڑھی ڳالھ کرݨی ہے؟ اماں سئیݨ، تہاکوں تاں پتہ ہے، دھی ہمیشہ دل دی ڳالھ اپݨی ماں نال کریندی ہے۔ پتر، آخر کیا ہے تیݙے دل دی ڳالھ؟ اماں سئیݨ، میں کہیں کوں پسند کیتے تے میں اوندے نال شادی کرݨا چاہندی ہاں۔ پتر، او بندہ کون ہے؟ اوندا ناں کیا ہے؟ تے او کم کیا کریندے؟ اماں سئیݨ، سچ ݙساں، او بندہ کون ہے؟ تے پتر، کیا شادی دے معاملے اچ وی توں کوڑ ٻولیسیں؟ اماں سئیݨ، او اپݨا رضو نی جیڑھا ساݙا نوکر ہے، او میں ہونکوں پسند کریندی ہاں تے میں شادی وی ہوندے نال کرݨی ہے۔ اے توں کیا آکھیندی پئیں؟ تیݙا دماغ تاں خراب نہیں تھی ڳیا؟ سیاݨے سچ اکھیندن جو محبت اندھی ہوندی ہے۔ نہ تاں اوندی ماں دا پتہ ہے، نہ اوندے پیو دا پتہ ہے، تے نہ اوندے خاندان دا پتہ ہے۔ تے توں اکھیندی اوندے نال شادی کریساں؟ اماں سئیݨ بس کرو ہݨ، ٻئی ڳالھ ہݨ نہ کرائے۔ نہ میں اوندے خاندان دا پتہ کرݨے، نہ کریساں۔ میں شادی کریساں تاں صرف رضو نال۔ ریشم، تیکوں اپݨا فیصلہ بدلݨا پوسے۔ توں ہک سردار دی دھی ہئیں تے او ہک غریب نوکر ہے۔ واہ اماں سئیݨ واہ، اپݨا ویلا تے یاد کرو۔ تساں غریب دی دھی تھی کے سردار نال شادی کر سڳدے وے؟ میں سردار دی دھی تھی کے غریب نال شادی نہیں کر سڳدی۔ توں پیار اچ اتنی اندھی تھی ڳئی کہ اپݨی ماں کوں طعنے ݙیندی پئی۔ شرم کر، شرم۔ اوہو اماں سئیݨ، میں تہاکوں طعنے نہیں پئی ݙیندی، میں تے تہاکوں ہک احساس پئی ݙیویندی ہاں کہ غریب وی انسان ہوندن۔ آخر اوندے وچ کیا کمی ہے؟ رضو ہک غیرت مند تے شریف انسان ہے۔ میݙی دھی، ہک ڳالھ کن کھول تے سݨ گھن۔ ساری زندگی شرافت دے سہارے کینی گزاری ونڄیندی۔ زندگی گزارݨ کیتے دولت ٻہوں ضروری ہے۔ اماں سئیݨ، میں فیصلہ کر گھدے۔ میں شادی کریساں تاں صرف رضو نال۔ میں تہاݙیاں ساریاں ڳالھیں سݨ گھدن۔ خان سئیں، تساں؟ ہا۔ ریشم دھی، تیں کیویں سوچ گھدا جو میں تیݙی شادی ہک نوکر نال کریساں؟ بابا سئیں، میں فیصلہ وی کر گھدے تے سوچ وی گھدے۔ میں شادی کریساں تاں صرف رضو نال۔ ریشم! سوچ گھن ریشم، کݙہیں کݙہیں خود ساختہ کیتے ہوئے فیصلے انسان دی ڳچی دا ڳیڑ وی بݨ ویندن۔ بابا سئیں، میں کجھ نہیں ڄاݨدی۔ تساں وی تاں اماں سئیݨ کوں کڈھ کے شادی کیتی ہئی۔ نانا نانی دی عزت خراب کیتی ہاوے۔ ہݨ تہاݙا پتر شہزادہ لوکاں دیاں عزتاں خراب کریندا ودے۔ جیہو جیہا ماں پیو، اوہو جیہی اولاد۔ توں ہک نوکر کیتے ماں پیو دے سامݨے ٻولیندی پئی۔ دفع تھی ونڄ اتھوں، دفع تھی ونڄ میں آہداں۔ خان سئیں۔ جیڑھی اولاد کوں ماء پیو نکے لا کنوں گھن تے وݙے ہوندے تئیں اپݨے سینے تے کھݙیندے، تے اوہا اولاد جݙݨ ایہو جیہے میہݨے مریندی ہے تے ماء پیو جیندے جی مر ویندے، جیندے جی مر ویندے، جیندے جی مر ویندے۔ حمید، اوئے حمید، اوئے ٻاہر نکل۔ اڄ تیری زندگی دا آخری ݙینہہ ہے۔ خدائی دعوے نہ کر شہزادہ، اے نہ ہووے میں کنوں پہلے تیݙی جند نکل ونڄے۔ اوئے بکواس بند کر۔ توں کیا سمجھا ہاوی؟ توں ہک فقیر ہیں تے میݙی بیوی تیکوں خیرات تے مل ڳئی ہے۔ میݙی بیوی کوں گھن تے آوݨ دی جرات کیویں کیتی؟ اے میݙے اللہ دے فیصلے ہن شہزادہ، جینکوں چاہوے عزت ݙیوے، جینکوں چاہوے ذلیل کرے۔ اوئے، اوئے اڄ صرف میݙا فیصلہ چلسی، میݙا فیصلہ۔ جلدی ݙس، میݙی ذال کتھاں ہے؟ نہ تاں تیکوں اڄ گولی مار ݙیساں۔ بس کر شہزادہ، بس کر۔ پوری زندگی لوکیں دی عزتاں نال کھیݙدا رہ ڳئیں تے اڄ تیری عزت تے ڳالھ آئی تے تیرے چیکاں نکل ڳئن۔ رضیہ، توں اے کیا آہدی پئیں؟ میں تاں تیکوں گھنݨ آیاں۔ شہزادہ، میں تیرے نال نہیں ونڄ سڳدی۔ توں اتھوں دفع تھی ونڄ۔ اگر میں تیرے نال ڳئی تاں لوک کیا آکھسن کہ توں ہک بد کردار انسان دی بیوی ہیں؟ شہزادہ، توں اتھوں دفع تھی ونڄ، دفع تھی ونڄ۔ اللہ تعالیٰ نے جو فرمائے، او سب سچ ہے تے حق ہے۔ اے آدم دی اولاد، دنیا اچ جو کجھ تساں کریسو، اوندا بدلہ تہاکوں دنیا اچ مل ویسی۔ بے شک میݙا مالک انصاف کرݨ والا ہے تے بے نیاز ہے۔ رضو، توں کتھاں ہیں؟ توں کتھاں ہیں؟ توں بس میݙے واسطے ہک یاد۔ ہݨ ساکوں رستے لیندے چالاک تھی ڳیا ہے، ہݨ ساکوں رستے لیندے چالاک تھی ڳیا ہے۔ لڳدا ہے یار ساݙا، لڳدا ہے یار ساݙا اݙراک تھی ڳیا ہے، ہݨ ساکوں رستے لیندے چالاک تھی ڳیا ہے، ہݨ ساکوں رستے لیندے چالاک تھی ڳیا ہے۔ لڳدا ہے یار ساݙا، لڳدا ہے یار ساݙا اݙراک تھی ڳیا ہے، ہݨ ساکوں رستے لیندے چالاک تھی ڳیا ہے، چالاک تھی ڳیا ہے۔ بچپن دے سارے وعدے سنگ دے بھلا کے ٹر ڳئے۔ بچپن دے سارے وعدے سنگ دے بھلا کے ٹر ڳئے۔ سنگتی ہا چھوٹے لا دا ساکوں روا کے ٹر ڳئے۔ سنگتی ہا چھوٹے لا دا ساکوں روا کے ٹر ڳئے۔ اوندا تے ساݙا کھاتا بے باک تھی ڳیا ہے، اوندا تے ساݙا کھاتا بے باک تھی ڳیا ہے۔ لڳدا ہے یار ساݙا، لڳدا ہے یار ساݙا اݙراک تھی ڳیا ہے، ہݨ ساکوں رستے لیندے چالاک تھی ڳیا ہے، چالاک تھی ڳیا ہے۔ انسان ہاں میں، تیݙی میکوں بددعا لڳی ہے۔ یا اللہ، میکوں معاف چا کریں۔ زرینہ بیگم، میں اڄ اوہو کجھ سوچیندا پیاں، کیا تساں وی اوہو کجھ سوچیندے پئے وے؟ خان سئیں، میݙی سوچ چھوڑو، تساں ݙساؤ، تساں کیا سوچیندے ٻیٹھو؟ میں تاں ریشم دھی دے بارے سوچیندا پیاں۔ میݙی سوچ وی ریشم دھی دی ضد دے اتے آ تے اڑ ڳئی ہے۔ زرینہ بیگم، جیکر اساں ݙوہیں دی سوچ ہک ہے، تے ول کیوں نہ اساں رل تے ہک فیصلہ کروں۔ تساں میݙے سر دے سئیں ہیوے، تے فیصلے دا حق وی میں تہاکوں ݙیندی ہاں۔ زرینہ بیگم، جیکر ریشم دھی اے سمجھدی ہے جو ہک نوکر نال خوش رہسے، تے ول اساں اوندی شادی رضو نال کر ݙیووں۔ تہاݙی کیا صلاح ہے؟ خان سئیں، تساں بالکل صحیح فیصلہ کیتے۔ ریشم دھی اگر کوئی غلط قدم چا گھنے، تاں اساں کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل کائنا رہسوں۔ زرینہ بیگم، اولاد دے ݙکھیں دا بار جیکر ہک پہاڑ جیہے انسان تے وی آ پووے، تے او وی ریت تھی ویندے، ریت تھی ویندے۔ میݙی تاں ایہا دعا ہے کہ اللہ سئیں ساݙی دھی دے نصیب چنڳے کرے۔ آمین۔ زرینہ بیگم، ریشم دھی کوں ہک خوشخبری سݨا ݙیوو جو 20 ݙینہہ دے بعد اوندی رضو نال شادی ہے۔ اللہ سئیاں، اولاد بھاویں ماں پیو کوں جتنے ݙکھ ݙے ݙیوے، پر ماں پیو دے دل وچوں کݙہیں ہاہ نہیں نکلدی۔ تیرے توں اتنی ارداس ہے سوہݨا ربا، میݙی دھی نے جیڑھا فیصلہ خود کیتے، رب سوہݨا اوندی زندگی اچ خوشیاں ہی خوشیاں کر ݙے، خوشیاں ہی خوشیاں کر ݙے میرا ربا، خوشیاں ہی خوشیاں کر ݙے۔ ریشم دھی، تیݙے واسطے ہک خوشخبری ہے۔ ایہو جہی کیڑھی خوشخبری ہے جیندے وچ تساں خوش تھئے ودے وے؟ خوشخبری اے ہے جو تیݙا بابا سئیں رضو نال تیݙی شادی کرݨ کیتے تیار تھی ڳئے۔ کیا؟ اماں سئیں، تساں سچ آہدے پئے وے؟ ہاں میݙی دھی، اے سچ ہے۔ توں رضو کوں ونڄ تے آکھ، 20 ݙینہہ دے بعد تیݙی شادی ہے تے شادی دا سارا خرچہ اساں آپ کریسوں۔ ٹھیک ہے اماں سئیں، میں ہݨے اے خوشخبری رضو کوں سݨویندی ہاں۔ او میری پیاری اماں۔ السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام منشی، وݙے ٹائم نال آئیں۔ ہووے شیطان تے ٹائم تے نہ آوے، اے بھلا اے کیویں تھی سڳدے؟ اچھا، اڄ تاں آپ منی ٻیٹھی۔ اچھا، ہݨ اپݨی بکواس بند کر تے میݙی ڳالھ غور نال سݨ۔ او سردار صاحب، میں تاں غور کیتی کھڑا، اپݨی ڳالھ سݨوا ݙیو۔ اساں اپݨی دھی ریشم دی شادی طے کیتی کھڑی ہے۔ اچھا۔ جی ہاں۔ او تاں صحیح ہے، تاں وݙی خوشی دی ڳالھ ہے۔ ہک ڳالھ تاں ݙساؤ سئیں، دھی ریشم دی شادی کریندے کتھاں پیو؟ منشی، تیری چھٹی ونڄݨ دے بعد اساں ہک نوکر رکھیا ہے، جیندا ناں رضو ہے۔ اوندے نال اساں اپݨی دھی ریشم دی شادی کریندے پئے ہیں۔ سردار صاحب، ایندا مطلب جو اے تھیا نا کہ ہک نوکر کوں مالک پئے بݨیندو۔ بکواس بند کر، اپݨی اوقات اچ رہ۔ جیڑھا کم تیکوں آکھے نا، اوہو کر۔ ٹھیک ہے سردار صاحب، میݙی کیا مجال ہے کہ میں کم نہ کراں۔ ٹھیک ہے سیوا، السلام علیکم۔ رضو، رضو، رضو۔ ہا، منشیا، اے رضو بھلا اوہو تاں نئیں جیڑھا اپݨی رن کوں ہک ٹکے دا شہزادے کنے ویچ آیا؟ میݙا خیال ہے او رضو ہے اوہو۔ چل ول منشیا، تیݙا تے کم بݨ ڳیا۔ پہلے ڄل توں شہزادے کنے، ایہا خبر تاں اوکوں سݨا۔ شہزادیا، میں امدا پیاں، ناں تاں میݙا ہے خمیسا، میں کپ ݙینداں بندے دا کھیسا۔ ریشم، اڄ بڑے خوش نظر آندے پئے ہو۔ ہائے رضو، ڳالھ ہی خوشی دی ہے تے ایہا خوشخبری میں تہاکوں سݨاوݨ آئی ہاں۔ ݙساؤ سے سہی، کیڑھی خوشخبری ہے؟ او خوشخبری اے ہے، ابا سئیں تے اماں سئیں اپݨی شادی کیتے راضی تھی ڳئن۔ تے ہݨ میکوں اے ݙسو، جناب صاحب وی راضی ہن یا کونا؟ او کیڑھا جادو کیتے وے جیڑھا میݙے نال شادی کرݨ تے راضی تھی ڳئن؟ رضو، اگر پیار اچ سچائی ہووے نا، ہر منزل آسان تھی ویندی ہے۔ تے میکوں اے ݙسو کہ جناب دی کیا مرضی ہے؟ مرضی تے تیݙی چلسے، پر میݙیاں کجھ شرطاں ہن۔ جیڑھی عورت پیار کریندی ہے نا، او اپݨا سب کجھ وار ݙیندی ہے۔ اے شرطاں کوئی معنی نہیں رکھدیاں۔ توں اپݨی شرط ݙس۔ میݙی پہلی شرط اے ہے جو توں گھر دی چار دیواری اچ رہسیں۔ ٹھیک۔ میݙی ݙوجھی شرط اے ہے جو پنج وقت دی نماز پڑھسیں۔ رضو، اگر میں تیرے نال سچے پیار دے رستے تے ٹر پئی ہاں، تاں میکوں تیری ہر شرط منظور ہے۔ ریشم جی، تساں ہی میکوں قبول ہو۔ پتہ نہیں اڄݨ تئیں منشی نہیں آیا، پتہ نہیں کتھاں مر ڳئے۔ السلام علیکم بابا سئیں۔ او وعلیکم السلام سئیں، کیا حال ہے؟ خیر ہے؟ جی سئیں، کیویں آوݨ تھئے؟ سکول دا 14 اگست دا پروگرام تے دعوت ݙیوݨ آئی۔ 14 اگست دی دعوت ݙیوݨ آئیں؟ جی۔ اچھا، توں اپݨا ناں تاں ݙس، تیݙا ناں کیا ہے؟ رئیس فرحان رؤف لاٹکی۔ او رئیس فرحان رؤف لاٹکی۔ او رئیس صاحب دا ٻال ہیں؟ جی۔ او جیویں جیویں۔ چلو میں انشاءاللہ ضرور آساں، ٹھیک ہے؟ جی۔ ٹھیک۔ بالو یار، اڄ زندگی اچ ٻہوں مایوسی تھئی ٻیٹھی ہے۔ ایویں لڳدے جیویں سارے چھوڑ تے چلے ویسن۔ سردار صاحب، اڄ کیہو جیہے ڳالھیں کریندے پئے ہو؟ یار، میݙیاں ڳالھیں کہیں کوں سمجھ کائنا آسن۔ ہݨ تاں ایویں دل آہدے اپݨے آپ کوں گولی مار ݙیواں۔ سردار صاحب، ایئیں تاں نہ آکھو، اللہ تہاکوں لمبی زندگی ݙیوے۔ میکوں سردار نہ آکھ، ہک گناہگار آکھ۔ یار، میں تماشے دی زندگی کنوں تنگ تھی ڳیاں۔ تماشا تاں ہݨ لڳسے سردار صاحب۔ او منشی، توں کیڑھے تماشے دی ڳالھ کریندا پئیں؟ واہ سردار صاحب واہ، تساں اتھاں ام غم تھئے ٻیٹھو تے اتھاں نوکر سردار دا بݨدے وے۔ نوکر تے سردار؟ میں کوئی سمجھا نہیں منشی۔ او سردار صاحب، او تہاݙا نوکر نہ رضو، او جیندی رن کوں تساں ہک ٹکے دا مل گھدا وے، اوندے نال تہاݙی بھیݨ دی شادی تھیندی پئی ہے۔ اوئے منشی، اوئے کیا بکواس کریندا پئیں؟ او سئیں سردار صاحب، جیکر تاں کوئی یقین نہیں آندا نا، اپݨی اکھیں نال ڄل ݙیکھو۔ اوئے بابے سیدھا دا دماغ خراب تھی ڳئے۔ اڄ ہک نوکر کوں مالک بݨیندا پئے۔ میں زندہ کہیں کوں کائنا چھوڑیساں۔ خان سئیں، ماشاءاللہ، میݙی دھی کتنی سوہݨی لڳدی ٻیٹھی ہے۔ زرینہ بیگم، میݙی تاں رب سوہݨے کنوں ایہا دعا ہے، رب سوہݨا انہاں ݙوہیں کوں خوش رکھے۔ آمین۔ ہاں سردار صاحب، اگر اجازت ہو تو نکاح شروع کروں؟ بسم اللہ کرو مولوی صاحب۔ أعوذ بالله من الشيطان الرجيم. رک ونڄ مولوی صاحب۔ اے نکاح نہیں تھی سڳدا۔ شہزادہ، توں اڄ تیکوں خیال آ ڳئے اپݨی بھیݨ دا؟ اڄ ہی تاں ہوش اچ آیا بابا سئیں۔ پر ہک ڳالھ یاد رکھیں، اے شادی میں کرویندا پیاں۔ سر دے اڳوں دیوار نہ بݨ۔ اڄ میں ایں فساد دی جڑ کوں ختم کر ݙیساں، جیڑھا ساݙی آن تے شان کوں مٹی ملیندا پئے۔ اوئے شہزادہ، آن تے شان تاں اوں سوہݨے رب دی ہے، جیڑھا اسماناں تے ٻہہ تے فیصلے کریندے۔ اوئے تیݙی اے جرات، میݙے سامݨے ٻولیں؟ اڄ میں تیݙی زندگی مکا ݙیساں۔ شہباز خان کھڑا ہوسی۔ تیݙے جرمیں the list ٻہوں ودھ ڳئی ہے۔ تے اڄ میں تیکوں مکا تے، اوئے تیݙی جرمیں the list تیݙے نال ہی دفن کر ݙیساں۔ رضیہ! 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 شکر تھیا شہزادہ، تیݙی زبان تے میݙا ناں تاں آیا۔ رضیہ، میں تاں تیکوں ساری زندگی ݙکھ دے سوا کجھ نہیں ݙتا۔ توں میݙی جان کیوں بچا ݙتی؟ کیوں بچا ݙتی؟ شہزادہ، تیݙی جان میں ہیں وجہ توں بچائی ہم۔ توں چنڳا ہیں کہ برا ہیں، ہیں تاں میݙے سر دا سئیں۔ میں تیݙی جان ہیں وجہ توں بچائی ہم، شاید میݙی چنڳائی توں بعد توں چنڳا تھی ونڄیں۔ رضیہ! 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 رضیہ دھی! رضیہ! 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 ݙیکھ گھن شہزادیا، ݙیکھ گھن۔ جیڑھی نماݨی کوں تیں ساری زندگی اوئے دھتکارے، ہیندے ݙینہہ کنیں ݙٹھا ہی نہیں۔ ہمیشہ ہیکوں نفرت ݙتی ہئی۔ ݙیکھ اوئے ہیندی عظمت کوں، جو اڄ انہیں اپݨی جان ݙے تے تیݙی جان بچا گھدی۔ اے ہے ساݙی سرائیکی دھرتی دی دھیریں دا پیار۔ اے ہے ساݙی سرائیکی دھرتی دی دھیریں دا ماݨ۔ اے ہے ساݙی سرائیکی دھرتی دی دھیریں دی عزت۔ او آپ تاں مر ویندن، پر اپݨے سامݨے اپݨے سر دے سئیں کوں مردا نہیں ݙیکھ سڳدیاں، نہیں ݙیکھ سڳدیاں۔ ݙیکھ گھن وے شہزادہ، ݙیکھ گھن۔ بابا سائیں، تساں انصاف چاہندے ہاوے نا؟ اڄ میں ایہو جیہا انصاف کریساں کہ ساری دنیا یاد کریسی، یاد کریسی بابا سائیں، یاد کریسی۔ شہزادہ! شہزادہ! شہزادہ پتر! شہزادہ پتر! اے کیا تھی ڳئے تیکوں؟ شہزادہ! شہزادیا! شہزادہ! شہزادیا! بابا! شہزادہ پتر! اے شہزادیا! ݙیکھ گھنو اے وسیب دے واسیو، ݙیکھ گھنو۔ ہوں رب دا انصاف ݙیکھ گھنو۔ او بندہ جو بجیندے، اوہو ہی کٹیندے، اوہو ہی کٹیندے۔ اے ہوندے میݙے سوہݨے رب دا انصاف۔ اے ہوندے میݙے سوہݨے رب دا انصاف۔ خدمت کرݨا میݙا فرض ہے۔ تساں میݙا مزاجی خدا۔